السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ، ایچ کے ٹی وی 70 یوٹیوب تے موجود ہاں۔ اڄ اساں بے نظیر بریج تے موجود ہیسے، پل دے تلوں ٻیٹھے ہیسے۔ ساݙے کٹھے ساݙے پیارے بھرا ملوک خان بانگ صاحب ٻیٹھے ہن، اوندے نال شیخ نواز احمد صاحب ٻیٹھے ہن، ساݙے پیارے بھرا ڈاکٹر امتیاز علی سولنگی صاحب کیمرہ مین کریندے کھڑے ہن۔ تساں بھرا ہوئیں کوں اڄ اتھاں دی سیر کرویندے ہیسے۔ ناظرین، تساں ݙیہدے پئے ہو کہ اساں بے نظیر بریج دے اتے، بے نظیر بریج دے تلوں موجود ہیسے۔ اے ساݙے بھرا سوہݨے تے من موہݨے بھرا ٻیٹھے ہن۔ ایݙے کنوں ٹرالیاں بالکل، اتھاں دریا دا کوئی نام و نشان کائنی، بالکل ختم تھی چکے۔ پاݨی دا کوئی اتھیں دور دور تک پاݨی نظر آندا پئے سر۔ تقریباً 60% تے پل خالی ہے۔ اے تساں ناظرین ݙیہدے پئے ہوسو، اساں ہیں ٹائم پل دے تلوں موجود ہیسے۔ اتھاں لوکیں نے اپݨیاں جھوپڑیاں بݨائیاں ہوئیاں ہن تلوں۔ اوں توں بعد اے ساݙے بھرا ہن ڈاکٹر امتیاز علی سولنگی صاحب، ملوک خان صاحب اور نواز احمد شیخ صاحب۔ انہیں کوک منگوائی ہوئی ہے تے پارٹی شروع کیتی ٻیٹھے۔ ماشاءاللہ، اڄ دا جیڑھا آوݨ دا پروگرام ہے، نواز احمد شیخ صاحب نے ایندا پروگرام بݨایا ہا، اساں سارے بھراواں کوں اکٹھا کیتے، اوندی بڑی بڑی مہربانی ہے۔ علیکم سئیں۔ وعلیکم السلام۔ سئیں، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک سئیں، دعا شکر ہے۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ دا احسان ہے۔ اڄ دریا تے ٻہہ تے کیجھا مزہ آندا پئے؟ بڑا مزہ ہے سئیں، بڑا مزہ ہے۔ مچھی کھادی ہیسے، نال دوست ہن، مہمان ہن، انہیں کوں کھوائی ہیسے، اساں وی کھادی ہیسے۔ بہت بہت مزہ ہے سئیں۔ اتھاں تلے ٻہہ تے کیسا مزہ آندا پئے؟ ہوا کیسی چلدی؟ ٹھنڈی ہوا ہے سئیں، پل دے تلے ٻیٹھوں سئیں، بہترین ماحول ہے، اچھا ماحول ہے سئیں۔ چاچا سئیں، اڄ کوئی ول شعر سݨاؤ اساکوں۔ ہاں سئیں، سݨو تے جانباز آہدے، میکوں مونجھاں ݙے، میکوں شاد نہ کر۔ میݙی اڄڑی جھوک آباد نہ کر۔ میکوں زلف سیاہ دے نال سڄݨ ہݨ ٻدھی ڄل آزاد نہ کر۔ واہ بھائی واہ، واہ، واہ۔ ہک ٻیا۔ علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام سئیں۔ سر، کیا اتھاں مزہ آندا پئے آوݨ دا؟ ٻہوں مزہ آندا پئے سر، ٻہوں دا، ٻہوں انجوائمنٹ تھیندی پئی ہے۔ کیا سݨیندے پئے سر؟ کوئی تو کجھ سݨاوݨ چاہوں، دل کریندے۔ سݨاؤ سر، پیارا کوئی شعر سݨاؤ ساکوں اڄ۔ مرزا غالب آکھدے سئیں، زاہد شراب پینے دے مسجد میں بیٹھ کر، زاہد شراب پینے دے مسجد میں بیٹھ کر، یہ وہ جگہ ہے یا یہ وہ جگہ بتا جہاں خدا نہیں۔ علامہ اقبال ایں شعر دی ولا تشریح کریندے پئے۔ مسجد خدا کا گھر ہے، مسجد خدا کا گھر ہے، پینے کی جگہ نہیں۔ کافر کے دل میں جا، وہاں خدا نہیں۔ واہ۔ ہیں شعر دی ولا احمد فراز صاحب تشریح کریندے۔ کافر کے دل سے آیا ہوں میں، کافر کے دل سے آیا ہوں میں، یہ دیکھ کر، خدا موجود ہے وہاں پر اسے پتہ نہیں۔ واہ۔ ول ہیں شعر دی تشریح کریندے پن مبشر بشی صاحب۔ سبحان اللہ۔ کمبخت کافر کو پتہ تو ہے، کمبخت کافر کو پتہ تو ہے خدا کی ذات کا، پر وہ دل کی نگاہ سے خدا کو دیکھتا نہیں۔ سبحان اللہ۔ کیا ڈاکٹر صاحب شعر پڑھے ہوئے، واہ بھائی واہ، دل خوش کر ݙتے ڈاکٹر صاحب۔ جیہو جیہا موسم ہے، جیڑھی جگہ تے ٻیٹھے سے، دریا دے بالکل کنارے تے ٻیٹھے سے، بڑا مزہ آندا پئے۔ تہاݙے شعر۔